ئەنگلىيە پارلامېنتىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى 15-دېكابىر ئاتالمىش شىنجاڭ تۇتۇپ تۇرۇش لاگېرلىرى ناملىق گۇۋاھلىق يىغىنى ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇر جازا لاگېرلىرى، مەجبۇرىي ئەمگەك، ئەنگلىيە كارخانىلىرىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن پايدىلىنىشىنىڭ قانداق ئالدىنى ئېلىش، تاشقى دۇنيادىكى ئۇيغۇر مۇساپىرلىرىنىڭ ئەھۋالى، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ۋەھشىيلىكنىڭ ئالدىنى ئېلىش مېخانىزمىنى قانداق كۈچەيتىش قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلغان. ئەنگلىيەنىڭ ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل دۆلەت ئىشلىرى مىنىستىرى نىگېل ئادامس پارلامېنتتا بەزى كىيىم-كېچەك ماركىلىرىنىڭ ۋاسىتىلىك ھالدا مەجبۇرىي ئەمگەك كۈچى كۆرۈلگەن رايونلاردا ئۆستۈرۈلگەن پاختىنى سېتىۋالغانلىقى توغرىسىدىكى خەۋەرگە باھا بەردى. ئادامس مۇنداق دېدى: شەرقىي تۈركىستان ۋە خىتاينىڭ باشقا جايلىرىدىكى ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكىگە ئائىت دەلىل-ئىسپاتلار كىشىنى قايىل قىلىدۇ ۋە بۇ يۆنىلىشتىكى خەۋەرلەر كۈنسېرى كۈچىيىۋاتىدۇ. باش شتابى ۋاشىنگتونغا جايلاشقان يەر شارى سىياسەت مەركىزى ئۇيغۇرلار ھەققىدە دوكلات ئېلان قىلىپ، شەرقىي تۈركىستاندا يۈز مىڭلىغان ئۇيغۇرنىڭ مەجبۇرىي پاختا تېرىشكە سېلىنغانلىقىنى ئوتتۇرىغا قويغانىدى. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 10-دېكابىر كۈنى ئۈرۈمچىدىكى پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىدا شىنجاڭ مەدەنىيەت ئۆزلەشتۈرۈش تەتقىقات ئىنستىتۇتى قۇرۇلغان بولۇپ، بۇ ئىنستىتۇت شەرقىي تۈركىستاندا خىتاي مەدەنىيىتىنى ئۆزلەشتۈرۈش قۇرۇلۇشىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تەكلىپ بېرىش ۋە تەدبىر بەلگىلەش ۋەزىپىسىنى ئۆتەيدىكەن. خەۋەردە ئېيتىلىشىچە، مەزكۇر تەتقىقات ئىنستىتۇتى بەش تەتقىقات مەركىزى ۋە بىر پراكتىكا بازىسىدىن تەشكىل تاپقان بولۇپ، ئۇيغۇر دىيارىدا خىتاي مەدەنىيىتىنى قانداق قوبۇل قىلدۇرۇش ۋە قانداق سىڭدۈرۈش، جۇڭخۇا مىللەتلىرى ئېڭىنى قانداق بەرپا قىلىش، خىتاي تىلىنى قانداق ئومۇملاشتۇرۇش، بۇ رايوننىڭ مەدەنىيەت سەنئىتىنى قانداق تارقىتىش مەسىلىلىرىنى نۇقتىلىق تەتقىق قىلىدىكەن ھەمدە بۇنىڭغا مۇناسىۋەتلىك تەتقىقات، مەسلىھەت بېرىش، تەربىيەلەش خىزمەتلىرىنى ئېلىپ بارىدىكەن. سىياسىي كۆزەتكۈچىلەر خىتاينىڭ بۇ تەتقىقات ئىنستىتۇتىنى قۇرۇشى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق، مىللىي ئاسسىمىلياتسىيە سىياسىتىنىڭ ئالىي مەكتەپ ۋە تەتقىقات ئورۇنلىرىغا كېڭىيىشىنىڭ بىر ئىسپاتى ئىكەنلىكىنى، ئۇيغۇر دىيارىدىكى مەدەنىيەتنى يوق قىلىپ، ئارقىدىن نومۇسسىزلارچە بۇ يەردە مەدەنىيەت يوق دېگەن باھانە بىلەن خىتاي مەدەنىيىتىنى ئۇنىڭ ئورنىغا دەسسەتمەكچى بولغانلىقىنى چۈشەندۈردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو يەنە بىر قېتىم خىتاي ھۆكۈمىتىنى كەسكىن تەنقىدلەپ، ئۇلارنىڭ ئۇيغۇرلاردىكى بارلىق دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى چەكلىگەنلىكىنى، شۇنىڭدەك مىليونلارچە ئۇيغۇرنى لاگېرلارغا قامىغانلىقىنى، ناتسىستلارنىڭ ئەينى ۋاقىتتا يەھۇدىيلارنى قىرغىن قىلغانلىقىغا ئوخشاش قىلمىش، دېدى. ئۇ بۇ سۆزنى 14-دېكابىردا ئۆتكۈزۈلگەن ئويغان ئامېرىكا تېمىسىدىكى تېلېۋىزىيە زىيارىتىدە قىلغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ مىليونلارچە ئۇيغۇرنى لاگېرغا قامىشى ئېلىپ كەلگەن ئىجتىمائىي ۋەيرانچىلىقنى 1930-يىللاردىن بۇيان دۇنيا كۆرۈپ باقمىغانلىقىنى ئالاھىدە تەكىتلىگەن. شۇنىڭدەك، خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋىرۇسنى باھانە قىلىپ، ئۇيغۇرلاردىكى دىنىي ئېتىقاد زىيانكەشلىكىنى يۇقىرى پەللىگە چىقارغانلىقىنى يەنە بىر قېتىم ئەسكەرتكەن. پومپېئو يەنە لاگېر شاھىتى سايراگۈلنىڭ ھەر جۈمە كۈنلىرى چوشقا گۆشى يېيىشكە مەجبۇرلايدۇ دېگەن سۆزلىرىنىمۇ تىلغا ئالدى. خىتايدىكى بىر دورا شىركىتى فىزېر ۋە بىيوتېك ھەمكارلىشىپ ئىشلەپچىقارغان خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىدىن 100 مىليون دانە سېتىۋالغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، ۋاكسىنا سېتىۋالماقچى بولغان شاڭخەي فۇشۇن دورىگەرلىك گۇرۇھى بۇ يىل مارتتا بىيوتېك شىركىتى بىلەن ۋاكسىنا تەتقىق قىلىش ۋە بازارغا سېلىش كېلىشىمى ئىمزالىغان. بۇ شىركەت 50 مىليون دانە ۋاكسىنا ئۈچۈن 300 مىليون دوللار تۆلەيدىكەن. فۇشۇن شىركىتى چارشەنبە كۈنى ئېلان قىلغان باياناتتا، گېرمانىيە شىركەتلىرىنىڭ خىتايغا 2021-يىلنىڭ ئاخىرىغىچە ئاز دېگەندە 100 مىليون ۋاكسىنا بىلەن تەمىنلەيدىغانلىقى بىلدۈرۈلدى. فىزېر ۋە بىيوتېكتىن باشقا، ئاسترازېنېكا شىركىتىمۇ خىتايغا ۋاكسىنا سېتىش ئۈچۈن كېلىشىم ئىمزالىغان. ياۋروپا پارلامېنتى ياۋروپا ئىتتىپاقىنىڭ 2021-يىلدىن 2027-يىلغىچە بولغان خامچوتىنى تەستىقلىدى. بۇ ئومۇمىي سومما 1 تىرىليون ياۋرودىن ئاشىدۇ. بريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن ياۋروپا ئومۇمىي مەجلىس يىغىنىدا ياۋروپا ئىتتىپاقىنىڭ كەلگۈسى 7 يىللىق خامچوتى مۇزاكىرە قىلىندى. ياۋروپا پارلامېنتى يەنە ياۋروپا ئىتتىپاقىنىڭ مەبلىغىنى قانۇن بىلەن ئىدارە قىلىش ئۆلچىمى ۋە ئىتتىپاقنىڭ خامچوتقا يېڭى كىرىم مەنبەسى بىلەن تەمىنلەش پىلانىنى تۇتاشتۇرىدىغان يېڭى مېخانىزمىنى تەستىقلىدى.